Salam alaikum, اليوم إن شاء الله غادي نقدم لكم la correction de l'exercice 42 المفيد en mathématiques 3e année collège. L'exercice qui coule, on considère l'expression a est égal à 6 au carré moins 5x plus 1 moins 4x moins 2 facteur de x plus 1. Première question, développer et réduire a. D'abord, on va développer l'expression a. L'expression a, 6x au carré moins 5x plus 1 moins 4x moins 1 moins 2 facteur de x plus 1. أول حاجة كنخليو 6x au carré moins 5 plus 1 من بعد كنحطو الموا من بعد كنديفلوبيو كنضربو 4x في x ومن بعد 4x في 1 ونفس الحاجة الموان 2 في x موان 2 في 1 هي 4x fois x 4x au carré 4 fois 1 c'est moins 4x 2 moins 2 fois x c'est plus 2 is x 2 moins 2 fois plus 1 c'est plus 2. Deuxièmement, on les classe كنرتبوهم على les x كل عندو x au carré أكبر غنحطو 6x تبعها moins 4x au carré من بعد les x moins 5x moins 4x moins 2x plus 1 moins 2 plus 2 كنجمعهم 6x au carré moins 4x au carré مختلفين لي سين يعني كنطرحهم كناخدو سين ديال الأكبر هي كتساوي لنا 2x au carré ناقص 5x مع ناقص 4x مع ناقص 2x كتساوي لنا ناقص 7x moins 7x plus 1 c'est 3. C'est le résultat de première expression a. On passe au deuxième expression. Deuxième question, c'est calculer a lorsque x est égal à moins 2 sur 3. يعني هنا في داك العدد اللي خرج لينا في l'expression الأولى غادي نبدلو les x ب moins 2 sur 3. غادي نديروها هي غادي نبدلو les x par moins 2 sur 3. الأولى أنا 2 fois moins 2 sur 3 x au carré ضروري نديرو au carré على حساب x au carré moins 7 fois moins 2 sur 3 plus 3 غادي نحسبوهم هنا عندنا جوج هنا غادي نحسبو بعدا هي الاولى هذاك l'expression 2 sur 3 هي 2 fois 2 c'est 4 3 fois 3 c'est 9 بعد ملي كنديرو لا بليسونس ديال هادي جوج هي 4 3 في 3 هي 9 كتجينا 2 fois 4 sur 9 puis ناقص 7 فوا ناقص جوج هي 14 على 3 اللي هي 14 على 9 زائد 3 ومن بعد كنضربو 4 في جوج هي 8 على 9 زائد 14 على 9 زائد 3 ومن بعد كنوحدو المقامات كتولي 8 على 9 زائد 14 42 على 9 زائد 27 على 9 حيت 3 في 9 27 حيت كانت في الأول 3 على 1 و3 على 1 ضربناها
في 3 في 3 المقام البسط هي 27 على 9. 3 على 3 أقصد 3 على 3 3 في 3 هي 9. 3 في 9 هي 27. والأخير كنجمعوهم كتعطينا 77 على 9. هذا هو العدد النهائي ديال سؤال B. Calculer A lorsque x est égal à moins 2 sur 3. Deuxièmement, on a développé 2x moins 1 facteur de 3x moins 1. أول حاجة في الفاكتوريزاسيون كيكون إما كنقلبو على العامل المشترك طلبوا منا نديفلوبيو 2x moins 1 facteur de 3x moins 1 في نفس السؤال. أول حاجة كنديفلوبيو كنضربو 2x fois 3x من بعد 2x fois moins 1 ومن بعد moins 1 fois 3x من بعد moins 1 fois moins 1. أول حاجة يعطينا 2x fois 3x c'est 6x au carré. 2x fois moins 1 c'est moins 2x. Puis moins 1 fois 3x c'est moins 3x. Moins 1 fois moins 1 il y a plus 1. ومن بعد كنقادو لي terme 6x au carré moins 2x moins 3x c'est moins 5x plus 1. سهلة هادي. ومن بعد غادي ندوزو لا فاكتوريزاسيون. نفس السؤال طلبوا منا نفاكتوريزيو ليكسبرسيون الاولانيه اللي خدمنا بها 6x au carré moins 5x plus 1 moins 4x moins 2 facteur de x plus 1. وهنا كما كتلاحظوا لا فاكتوريزاسيون اول حاجه خصنا نقلبوا على لو فاكتور كومون. انا ما عندناش لو فاكتور كومون يعني هاد ليدونتيتي هذه عباره على ليدونتيتي ريماركابل يعني غادي نخدموا بداك العدد الاولاني اللي خدمنا به قبيله بلاصه 6x moins 5x plus 1 غادي نخدموا ب 2x moins 1 facteur de 3x moins 1. 2x moins 1 facteur de 3x moins 1 moins 4x moins 2 facteur de x plus 1. هنا لو فاكتور كومون اول حاجه باش نلقاو الفاكتور كومون كنحاولوا ندقوا مزيان. مثلا الفاكتور كومون هنا هو 2x moins 1 حيت غادي نفككوا هاد العدد يعني 4x moins 1 هي 2 facteur de 2x moins 1. 2x moins 1 كنديرو 3x moins 1 ناقص هنايا بلاصه هاد 4 اللي فككناها 4x هي 2 fois 2x facteur 2x moins 1 هنا x plus 1 كنخليوها نفسها. من بعد كناخدو الفاكتور كومون سي 2x moins 1 وكنحلو المعقوفه لو كروشي. من بعد كنحطو الاعداد الاخرين 3x moins 1 هو فاش الفاكتور ديال الاولاني. الحد الثاني غنحطو ناقص 2 ونفتحو قوس ديال الحد الثاني x plus 1 وكنسدو الكروشي. ومن بعد كنكملو نخليو نفس هادي وكنحطوهم هنايا 3x moins 1 moins 2. هنا كنحسبوهم هي moins 2x fois x هي moins 2x moins 2 fois plus 1 c'est moins 2. ومن بعد كنكملو نحاولوا نحسبوهم اعداد les x بوحدهم الاعداد بوحدهم. 3x moins 2x c'est
moins 1, c'est 1. C'est 1x moins 3. moins 2 مع moins 1 c'est moins 3. هذا هو العدد النهائي ديال la factorisation de l'expression A. Puis السؤال الثاني كيقول calculer A lorsque x est égal à moins 1 sur 3. يعني غادي نبدلو اي x لقيناه في l'expression A ب 1 moins 1 sur 3. غادي نرجعو l'expression ديالنا هي هذه اللي خرجت لنا الاخيره. غادي نحاولوا نخدموها في الشكل ديال نبدلو لي x ب moins 1 sur 3. نحطو 2x moins 1 1x moins 3 ونبداو نبدلو لي x بالعدد اللي طلبوه منا. اول حاجه غادي نديرو قوس 2 fois هنا x نبدلوها moins 1 sur 3 moins 1 كنخليوه ديما هذاك، ومن بعد 1 fois moins 1 sur 3 moins 3. من بعد كنحسبوهم. انا جوج في واحد هي ازينا ناقص جوج على 3 ناقص 1. من بعد هنا نفس يبقى نفس العدد، حيت اي عدد ضربتيه في واحد كيبقى نفسه، ناقص 3. من بعد كنحسبوهم. هذا يمكن لينا نوحدوا اليوم المقامات، اننا نديرو ناقص جوج على 3 مع ناقص 3 على 3. هنا نوحدو حتى هما المقامات، هي ناقص 1 على 3 ناقص 9 على 3. وحدنا اليوم المقامات. من بعد غادي نحسبوهم. هادو هي moins 2 moins 3 c'est moins 5 sur 3. هنا moins 9 moins 1 هي moins 10 sur 3. هنا كيبدا بيناتهم بحال x. هنا كنقول moins 5 3 fois moins 10 sur 3 هي كيبقاو دوك الاعداد بيناتهم كتساوي لنا moins 50 sur 9. هذا هو العدد النهائي اللي خرج لنا. سي با moins 50 سي 50 حيت سالب في سالب هو موجب، هي 50 sur 9.